شالوم شالوم برخات سلام نعخاتكم يخون أما العالم زلكم قدسان كلكم كورات حواتي لما عند حنتن اشتيك على شير قبركم ايه حنت بوتنا تنقص اسكي برهان سلازلو نفاس كوسدي لوصي ابي الكالاي معرف سخم زبلنا بشم يسوس كم 10 شمون تطقس اندحرينا الكالاي معرف እግዚአብሔር ንሃገሩ ቀንኤን ህዝቡ ከአራሕርሕ ይብለና እግዚአብሔር መስከን አምላኽሲ ንሃገሩ ቀንኤን ህዝቡ ከአራሕርሕ ይብለና እግዚአብሔር መስከን ሕዋቴ ዘለና ዘመን አምላኽ ንሃገሩ ዝቀንኤ ንህዝቡ ከአዝርሕርሓሉ ዘመን እግዚአብሔር መስገን እቲ ዝርሕርሓልና ናብ ዓይኒ ማያት ክመርሓና እግዚአብሔር መስገን ስለዚ ዘመኑ እግዚአብሔር ድበጽሐና ዘመን ስለዝኾነ ንእግዚአብሔር አምላኽና ክብር ክንህብ ይግባአና እዩ እግዚአብሔር ንህዝቡ መለሰሉ በለውን እንሆ አነ እኽልን ወይንን ዘይትን ክሰደልኩም ብኡ ከአኽጸግቢኢኹም ድሕርዚ ኣብ ማእኸል ህዝብታት መላገጺ ኣይክገብረኩምን ይብለና እግዚአብሔር መስገን ድሕርዚ እንታይ ኣብ ማእኸል ህዝብታት መላገጺ ኣይክገብረኩምን ቅድሚ ሕጂ መላገጺ ኮይንና ክንከውን ንኽእል ኢና ብሓሳረ መከራ ብውርደት ሓሊፍና ክንከውን ንኽእል ኢና መላገጺ ኮይንና መገዲ ኣምላኽ ተጸሪፉ እግዚአብሔር መስገን ወንጌል ብሸራ ተሰቢኹ መላገጺ ኮይንና مسكلنا تسكمنا رأسنا قبيصنا يكوننا نقويتا سعبنا رأسنا نخبر طرحينا نرأى زلنا لومي حواتي تم رأسهم زخبرو تم نرأسهم زفتوا ايكونوا نمنقست املاخ زورستهم نرأسهم زتسألوا يزبلنا نرأسهم زقبصوا نرأسهم زتسألوا نساتهم نا املاخ كخبريو سلازي خبرات حواتي اسكا لومي املاخ نمدرنا كم زبصح يردعنا املاح نهاجرو انا قبلنا لون حزبو الرحرحي سلازي لومي እግዚአብሔር ዝረحرحልና ዘመን እዩ መጽኢና ዘሎ ከምቲ እግዚአብሔር ብቁጣዓ ዘሳደደና ከምቲ እግዚአብሔር ንመቅጻዕቲ አሕሊፉ ዘሃበና ከምቲ እግዚአብሔር ንቤቱ ንምርኩ አሕሊፉ ዘሃበ ሕጅግን እግዚአብሔር ንሃገሩን ህዝቡን ዝቀናአሉ ጊዜ ንሃገሩን ህዝቡን ዝበጽሐሉ ጊዜ እዩ መጽኢልና ዘሎ مغنياتون كل جزء اللوه نوردات جزء اللوه نخبرت جزء اللوه حواتي نخل جزء اللوه نببتان جزء اللوه نمأكاب جزء اللوه أمان نمدر باي جزء اللوه أمان نمأكابون جزء اللوه يلنايو سلازة حواتي لو مستبتون زأكابلو እግዚአብሔር كم نو حيز دبوب جيرو ننا بوتو نمرسلو زمن مخانو نفلت يقبعنا እግዚአብሔር نهزبو كاني ايون هزبو خارحرحي لومي